السلام علیکم، کیا حال حوال ہے جی؟ ٹھیک ہو؟ امید جو سارے دوست خیر خیریت نال ہوسو۔ کل انڈیا پاکستان دا میچ ݙٹھا ہوسے، بڑا انجوائے کیتا ہوسے، بڑا لیول the match بݨے۔ ساکوں تو خیر پہلے پاکستانی قوم کنے ایہ امید ہن، پاکستانی پلیئر کنے۔ حالانکہ میں ترے چار وار پہلے ویڈیو لا ݙتا ہم، میں کہ 11 پلیئر the کم نہیں، پلیئر ساکوں ذرا تھوڑے جیہے زیادہ کرݨے چاہیدے، کیونکہ 11 پلیئر ساکوں کہیں نہیں جیت ݙیندے۔ خیر، ایہ تو ساکوں پتہ کہ ہر ونڄݨے، لیکن ایں ہرݨے ایہ پتہ کائنا ہئی جو بھئی ساکوں اتنا ایہ گندا کر کری ہرویسن۔ چلو خیر، او ہک ساݙے سیاستدان کنے پچھے صحافی مائک ݙے کے، او آکھے، یار، کیا آکھݨ چاہسو تساں پاکستانی ٹیم دے بارے، کیونکہ تساں فیوچر they ہووݨ والے وزیر اعظم ہو پاکستان دے۔ او شاید کم دی ڳالھ کیتی زبردست، ہوا کہ اگر ہک تو پہلے ساݙی بیٹنگ سائیڈ ٻہوں مطلب ویک ہوندی ہے، اگر اساں بیٹنگ سائیڈ کوں تھوڑا جیہا امپروو کریندے ہیں تو ول ساݙی بالنگ سائیڈ او تھی ویندی ویک۔ اگر بالنگ سائیڈ کوں وی تے بیٹنگ سائیڈ کوں ݙوہیں کوں سٹرانگ کرو تے ول فیلڈنگ کمزور تھی ویندی ہے، فیلڈنگ صحیح نہیں کر سڳدے۔ اگر فیلڈنگ کوں وی سٹرانگ کرو، بیٹنگ سائیڈ کوں سٹرانگ کرو، بالنگ سائیڈ کوں سٹرانگ کرو، ول اڳے بارش آ ویندی ہے۔ لیکن جب بارش آتی ہے تو پانی آتا ہے، زیادہ بارش آتی ہے تو زیادہ پانی آتا ہے۔ او آتے ڳالھ ہی ردو، او سارا ہوندا ملیا میٹ کر ݙتے، مطلب کہ ڳالھ دا۔ او کمنٹ کر تے ݙسائے کہ کیڑھا ساݙا سیاستدان تھی سڳدے، کہیں ایہ ڳالھ کیتی ہوسی۔ قائم علی شاہ شودے آکھیا ہا کہ یار ترے ملک ہن، تساں ایویں پاکستانی ٹیم دے اتے غصہ تھئے پئے ہو سارے۔ ترے ملک، انڈیا، ہندوستان، بھارت، ہک پاکستان نال کھیݙدا پیا، او پاکستان شودا کتنا کوئی جیت سڳیا؟ ترے ملکاں نال کیڑھا کوئی ٹاکرا ݙے سڳیا؟ خیر، جو وی آ، خوامخواہ ایویں قوم غصے تھئی ہے، وقت برباد کیتے نے، اپݨا ٹائم برباد کیتے نے، میچ ݙیکھ کر ایویں ہائپر تھئے پئن رات۔ جیندا سٹیٹس ݙیکھو بابا، تہاݙا کم نہیں، تہاݙا فلاں نہیں، ڈھمکا۔ میں کل ویڈیو لینا، لیکن میں کل نہیں لی، میں کہیا ذرا غصے چ ہن، او نہ ہووے انہاں دا غصہ میݙے اتے کڈھن۔ تے میݙا مشورہ ایہو ہے، ڈی جی خان اچ کہ او سردار چوکھا خان، یقین کرو سردار چوکھے خان کوں جو بھیڄو ہے نا انڈیا دے خلاف، زیادہ ہی نہ سنچری نہ تے 50 لازمی مار آوے، کیونکہ شودا ہݨ ٻڈھا تھی ڳئے، کمزور تھی ڳئے۔ بہرحال جو وی ہووے، آخر ایہو آکھسوں کہ تم جیتو یا ہارو، ہمیں تم سے پیار ہے۔ ٻیا کیا آکھ سڳدے ہیں، کیا آکھوں یار ہݨ؟ چیمپئن ٹرافی دی ہوسٹنگ دے باوجود، ہوسٹنگ ملی ہے، بڑے عرصے بعد ملی ہے، بجائے محنت کرݨ دے سارے نے پہلے سائیڈ تے تھی کھڑے، ابا کھیݙو، اے میچ وے تے اے گراؤنڈ وے، اے فلاں وے تے اے ڈھمکاں وے۔